اے تدگے چلے میں دکے نا۔ یا۔ ایرا من گوگی۔ ہمیں لٹا روکا، انگا پارٹی روکو۔ زرگل ابر نزیری۔ وے۔ ای شبانہ دگہ رخسانہ کجا؟ ہمے گارا۔ چونیں شبانہ مرد اتکا، شبانہ وتی مردے کرا ترسی۔ چو نگوشی تو سری کے لمبا بہ بندانی۔ مئے مرداں بچا چو تچکاں۔ وتارا گنوک کتا شبانیا۔ اے پیریں بھٹے کرا ترسی۔ اے چوشی ننگرا موچے دگہ کے غیر۔ زانا چیے؟ یا۔ وے انگا اے گوشاں مرے گوادرا۔ اے گوادرا ترا گڈا کلی۔ اے ترا لچی بڈا۔ گوادرا ترا نیلی۔ تو زانا چے بڈے یارا کم سمجھتا؟ بلے لاگرے، زورا پرے۔ یا مرچی پیمی دیا گوش ششتا، مارا نہ گوشتگی۔ برے۔ بیائے، بیائے۔ ہمائی انتظار یا نوکی پیدا کا لچڑا۔ چونے پیمی کا؟ ما جونا تو چونے شبو؟ الحمدللہ، اللہ تعالی شکر ہے۔ رخسانہ چونے تو؟ ما شکراں، تو چونے بھائی؟ اللہ شکر ہے بارے، شما انچو لیٹ بیتے تا چیا شبو؟ ما چے کنیں، مئے مرد، مئے مرد ترا خبرے مارا نیلی۔ ما چوری چپکے درکے کائیں تئی کرا۔ چے کنیں دزگوارے تو مئے۔ تئی کرا نیا مئے ٹیم نہ رواں۔ انا دگہ ہبراں بلے، اے بڈا انگا دگہ من جنگ۔ ما چے کہ سجے روچ شپا جنکا، روچا جنکا، کارے روے ٹیما جنکا، ما چے بکناں اشی ہونا؟ اشی واسطہ وا بندوبست بکاں تا۔ ما چے بندوبست، اشی من تن دلے داتا۔ ما چے بکناں؟ اے وسوری نے۔ مئے بھی لوگا مارا ہمشی ہے ہونا گٹا ڈینت مارا، ما نزانے ما چے بکنی۔ نے ہمشی چا اشکے نانے ترے نانے ترا وا برگی۔ انچو سنبھالانی، انچو سنبھالانی۔ چے بکناں؟ ما چو دل ریش ات تو گوشی چے۔ اے شب گڑا ڈن دپ مت نہ جا۔ اللہ بزاں چے کا چے نہ کا، منا رو لوگے کنڈا کتگی۔ بس نی ہرچی دکی سکی ترا وا گزارینگی رخسانہ تو بگو۔ صحیح گوشگے۔ اے گڑا گوادرانی سیرے، گڑا چوش ہم تیار ہے تا؟ آؤ، آؤ، رہے ہوئے۔ ما وا تیار ہاں، ما ترا پہلا بھی گوشتا نی، ما وا تیار ہاں۔ نی بڈا منارا بکلی۔ نی وہ پگار انگا نہ بیتا۔ نی بیچارے تو ہما روچی گوشگا تا منی مردا بونس ملی۔ بونس ملی تی، بونس ملی منی اولا جنکا۔ چہ پگار ملی، بونس ملی، 5% ملی، گڑا اے منی اولا جنکا۔ اے پیسہ مپی کری منی کرا۔ ارے کیا نا، اے ملا کرا برتے باز بہترا۔ ملا کرا بری تی؟ آؤ۔ ارے۔ دینا تپی و بند بی۔ آ بزگے۔ بس چون وا نبی بزگے۔ ماشا منی دل انچو ریشی کہ بمبے بلنکا۔ اللہ، تو مپت چکانی پیتے۔ ما چے کناں، اے دوئیں چکاں مارا جاؤ پیرے، جاڑو پونچا کناں، ما شرو وارے نا۔ بلے اشی ءَ منی جان بشٹا۔ انا، انا، چو مکن شبو تو، چو دلاوا مکن، بزگے، آ بھی ماتے چکے وتی۔ ما چے گڑا منارا چو بزگ کتگے؟ اے رخ، چلیم و مرتا۔ اے مرتا دکتا نا۔ وہ تو بیچا چیا داشتا۔ اے زرگو۔ چلیم میں تو ایر کتا بیچا۔ او زرگو۔ او جن زرگل۔ ادا کسے نے۔ زرگل۔ وتی نوکو وارتگے زرگل، زرگل۔ زرگل ہمیں زیبے لوگا نا۔ رلوے وے۔ رلوے۔ ملا نبشی ما بدرکینانی۔ ہر ٹیمی رلتا، رلتا، رلتا۔ نی تو کسان نئے۔ وے وتی نوکا آستے کا تو چون ہے وا؟ تو بیچاری چون وا؟ تو حد کتا وا۔ گڑا چوئے؟ پہلے تو آئی آرا بل تو وت برو دکی نی۔ تو چیا بل نی؟ تو ہمرا بکنے پروگرام ہوا بنائے نے؟ ہاں، پروگرام لازمی بنائے۔ اے گوادرا سمارا در کئے گی وا؟ جمعہ یا جلے، چنچرا گوشی ہنی، گڑا گد مد شمئے کرا ہستے نے؟ ما ہمشی یک، ما 1500 والا یکے دوچین تو کو۔ گڑا ما ہمشی پریوار ایرے نا۔ تئی کرا پریوار ایرے؟ آؤ، آؤ۔ ما ہنی دوچین تا۔ وے تو کئی کرا گد دوچین تگا؟ کو چونے پٹانے بیتا بلوچی چیے؟ ایک نا جٹ پٹا ہمیں سندھی کرا تو دوچین تگا۔ وے وا چو چلی مائی پر نہ تو آسا بچار۔ دستا بھی نہ سوچ گئے وا تو پادا۔ تو کار شکر نہ گجی گوادرا مارا گوادرا بابا مارا چون کن وے۔ دوچ؟ رکو، انچیں دوچ تی چم ترکاں سیر نہ بچارگا، شانی ستارہ چوشاں۔ تو مارا حال تو بدے، چکا ہزار والا دوچے تو دوچینتا، تو ایک تعریف کن گئی۔ ما تعریف کنا، با منی شپی جانا منا پیسہ داتا۔ چکا ہزار والا دوچے بیتا؟ یک دوچے، یک دوچے 9000۔ یہ نام ہوش کنے، او زندگی ءَ چوشی نام نے، یکی ما دوچینتا۔ بارے تو کجام کجام دوچ دوچینتا؟ تو ایک تعریف کن گئے دوچانی۔ ما کہ دوچینتا وے کشک سلمانی۔ پدا یکی ما دوچینتا کاوا کڑائی۔ وے دروغ بند گئے۔ کشک کڑائی کجے؟ انا، انا، صحیح، نہ، یہ صحیح گوشگے۔ منا بھی یکی حال داتا، منا نا، ما آئی، ہمی، آئی ماسی نام کئے؟ ہما جو جنین زی اتک میں کرا۔ ہمائی ماسی ہمارا حال دائی، ہمیں کڑائی یہ نام گتی۔ یہ صحیح گوشگے۔ ہاں۔ ہاں۔ یہ نوکی دوچی۔ نوکی دوچی اتکا۔ یہ مارکیٹ کجام دوچی؟ سیمی تو نام نگے۔ سیمی است، سلمانی کڑائی۔ ہپت رنگے بندیکے گونا دوتکگی۔ چہ ہپت رنگے؟ ہپت رنگے گونا۔ اے منی گل تربت گوادر انچو مشہور بی، انچو مشہور بی۔ اے گوے، کل ناما مگے۔ وے۔ تو گوادر اورماڑیا گوشے؟ او تو گڑا مردما بچا بازارا۔ او دے لنڈ میں دمبا کپاں۔ ارے، لنڈا میں دمبا متا چی۔ گڑا اے دوچ نوکی نے۔ بڈا اشک بگئے، بڈا چو لگڑی۔ بڈا ہچ نہ کن۔ بڈا تو چنڈکے پاد، بس اثر بیتے۔ بڈا، بڈا انچی نفسیاتی ہے۔ اکا کڑائی آنی ناما گری۔ پادا بری، کڑائی آ کڑائی، سلمانی کڑائی۔ اے وے نندے یا۔ یا اودا بڈے آرا کہہ داری۔ آنی ڈیوٹی اچھے کا۔ یہ بیل انی شوتا اودا گرو نا پریکٹس سے چارگا۔ اشی سچی نظر اندر لوگ ہے، کار اندر لوگ ہے۔ ارے نبلے گونا یہ ٹیم۔ ما نزانیں نہ بلے شما گونے۔ دگہ تو بلے اکا دروغ، اکا دروغ سلمانی، اے کڑائی، آ کڑائی، آ کڑائی، چونے چونے کڑائی۔ فہمیدہ، تو کڑائی مڑائی آ بل ترا ما گپے گوشاں۔ بگو۔ مرچی شپا جو استے نا، تو بیا منی لوگا، ما بڈے کرا پیسہ میسہ پگرا، مرچی روے اسپتالا، ہمیں نے اشتا کٹوے کرا، ہمشی کرا کمو رہے ما ترا پیش دارے نا۔ بکو، ترا چیے زانا؟ تو چیے ماکو، تو کدی منی گونا برے۔ تو چیے؟ ترا ما ہمودا سمجھے نا، ترا چیے؟ بلے نہ بول کئے گڑا نہ وے آؤ۔ آؤ نا۔ آؤ، آؤ۔ صحیح ہے۔ ارے بڈا ہو، مرچی میں جلوسا کشی لوگا۔ آؤ، برے، برے، برے۔ آؤ، برے، برے۔ باز ٹائم سوچی کا نشتے۔ بڈا نہیں، میرا چا لوگا نشتا۔ صحیح ہے، وشی میں۔ یہ رو گئے تا؟ آؤ، رو گئے مرچی۔ وے، یہ شبو۔ کباڑی والا گراچے ماروے، لچے چو روک روکا چاری۔ اڑے پمیتا، او پمیتا۔ ارے پیدا کے وہ مارو پسیلا میسے۔ اڑے پمیتا چو، او پمیتا۔ توڑا جواب نہ دے چیا۔ اے بلے چی تو چی ڈرامہ لگائینتا یار؟ کدی شبو، کدی تی رخسانہ، اورماڑا، گوادر، پسنی، اے کجام کہانی ہے تو کنگے؟ ما غریبے چکا یلا، تی دماغا بر نے چی؟ تو درا بلے چی؟ تو در نے؟ تو بھی در نے، ما بھی مرچی نرواں۔ میرے ترا ما اندا پسیلے تو کا کڈ کنا ترا را۔ تو کلی درا مرچی۔ مدام تی چک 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 چک۔ ہاں، تو کجا بیتگے؟ ترا من 1 بجے گینے پٹگیا۔ ما وہ پہمیدہ لوگا بیتگو۔ تو می پہمیدہ منی کے یل نہ دے۔ تو چکا استا؟ نانے ٹیما منی کلی پیا بار۔ ما وتی نان پتگا ایر کتگا، تی چکارا ما گوشتا بی۔ کجا کا پٹکنا؟ ٹھیک کاری بیتا وا۔ ما وتی چے تو کا ایر کتگا شتگو۔ چوری بیتا، ٹھیک کاری بیتا تو ایر کتگو مرانگا درو بند کنگا۔ بری ما پہمیدے تے رسکاری کارا تی دیماغ نا۔ این، این من چے کاری؟ منا تئی گنا کاری، منا ہینن گنا کار نہ۔ تی مدام یاد تے۔ ما چے کتا زانا، ما خالی اے لوگا کہ ما شتگو نشتو دگہ، ما چے کتا؟ ما تیرے و نجتا دگہ۔ تو تو من چو دل ریش کتا ایر کتا۔ دل ریش کتا، ما دی پاگے واسطہ اوشتگیاں۔ ما اشکتا وی تر پائپ پسند ملتا، منا روگی گوادرا سیرا۔ آؤ، تو پائپ پیسہ گڑا نہ دے، ما برو گوادرا سیرا۔ پائپ پرسن بسترا، ہمیں پائپ پرسن کاری۔ پیسہ، پیسہ، پیسہ۔ دگہ دندا نے۔ او تو پئی میتی جو شرے جوڑا دوچینتا، چونے شرے پریوار دوچینتگی، منی کرا ہچ نیستی۔ تئی میتا بلے دوچینی نا۔ تئی میتا بلکہ مرد آئیے۔ کڑور پٹی ہے۔ ماہیے کا سر کپی۔ گڑا منا و بدے، ما و گوادر سیرا و روا۔ ترا ما دیا بلے ما ترا کمو دیا۔ سجائے پیسہ ما ترا نہ دیا۔ تو ترا گنوک کتا۔ یا ما ترا چیا گنوک کتا، ما وتی حقا لوٹ کے تئی کرا۔ حق مت نہیں۔ پئی میتے چونے شرے آسرش نہیں کتا۔ جوڑے دوچینتگی جھٹ پٹ مارکیٹ۔ آ بلکہ 20 جوڑے دوچینی۔ مائی اکلا کپی۔ میں دلارا مان کتگی نی، منارا ہمیں جوڑے تو دوچین بدے منارا۔ ما گرا نہ دیا ترارا، ترا گنوک مکا۔ ما گرگے نہ کو، ما دوچین گے کو، ما کو تو پیسہ بدے، ما دوچینا۔ انا کوئی دوچینک موچینک نہیں۔ تو گڑا چکا پیسہ بری منارا دے۔ ترا ما دیا، 3000 کتا بن ترا دیا۔ 3000 والا کو گاڑی، کلی گاڑی رو گئے کہ کرایہ ہی ہوا۔ گڑا دگہ چی بدیا، سجے لکھ روپیہ سارا بدیا۔ یا ما و نگو لکھ روپیہ منا بدے۔ محنت ما کتا۔ انچو من یارتگا۔ نگو ما ترا چی گو؟ ہاں، ما ترا گو تو محنت نہ کتا۔ ما وترا گوشت تو محنت کتا، منا خبر تو محنت کنے کارے۔ تب بس ہمیں دوئینانی شوانہ دگہ آئی 1 لاکھ کے ٹائم دے۔ آ منی دزگورا، آئی ناما مگر، آئی ہچ نہ کتا۔ آئی ناما مگر۔ سجا رو تو ہمیں انہوں نے رول لیتے گئے رے۔ ما رول تو کو، ما خالی رو رو نہیں روائی نہیں کرا نندا کمو۔ ہچ تا سرگ نہیں، ادا نان پچگی، ٹھوک چارگی۔ ما سجے روچ تئی لوگے پٹے۔ لوگے حالا بھی بچار۔ ما سجے روچ تئی لوگے پٹے۔ تو گرین دڑانگے یک مردمے کمی سر جلے۔ ما کمو ڈنا مروا مترا، مدے دزگوارانی کرا لوگا ڈنا تھر، مترا مانے نہ کتا۔ بلے ٹھیم ٹھیم بلے سرا بیتے۔ ما ٹھیم ٹھیم ہر کارے ٹھیم ٹھیم بلے سرا بیتے۔ سمجھتا ہے؟ ما 2 بجے ٹائم شتگو بیتگو اودا۔ 2 بجے ٹائم تو کھڑی شتگے، مترا 1 بجے نے پٹ گیا۔ ما تے کارانا کتگا گڑا ما شتگو۔ ما درو کار ایران مشتگا، رضان مشتگا، لوگ جاڑو جتا، پونچا جتا، درو کار ما کوئی چکے گد بھی متی ششتا۔ بچار، نی یک خبری منی سرپد بے۔ یہ لوگا نندے انا ما انی روتی مات پتانا کارا۔ یا ما زنا چے کتا ما لوگا نندا، منی لوگے ما و نندا ہوتی لوگا۔ طریقہ سرا نند، عزت سرا۔ منا خالی پیسہ بدا، منا روگی گوادرا سیرا۔ ایک کھا ترا ما دوب دادا کہ کسی دوب نہ دارنی، سمجھے؟ ما نزاناں۔ پہلے تو چوک تے جانی تو چوک تے ما نزاناں تو منا دوست دارے نے۔ ما دوستی دا نیستا تئی کرا۔ ما تئی کرا دوستی دیستا۔ گڑا سیدھے ترا لوگ اللہ نا۔ ما چے کرا لوگا دگہ چے بکرا لوگے گونا ما۔ ما سجے روچ لوگے پٹے والے بکنا۔ سجے روچ ما کھائے تو ادانا، ما کھائے تو ادانا۔ کیونکہ طریقہ نہیں۔ اچھا، ما تے کارے ٹیم ہم دا بنندا۔ نہیں۔ تو بیا، ما تے کارے ٹیم اتو نشتگو۔ نہیں۔ ما ٹیم تے کارے تئی فرض بنی لوگے کارے کنگ۔ پونچیں، جاڑوے، ایشی گڑنگ گڑانگے، آ سجے چکانی رلی کپتگاں۔ ما وتی بجا حقے چڈی کپتگاں، چو گیتا پھرنا۔ ما وتی حقے ترا بس وتی فکری، ما ہنگو رواں، ما گوادرا رواں، ما پلانیا رواں، ترا کلی سیرانی فکری۔ پلانی درو دزگوار روگی، منا ہوا روگی، ما ہوا رواں۔ کوئی تو نہ رہے۔ تو مطلب تو چھوڑ ہے۔ تو کوئی پروشے ہرچی کنے ما ہوا رواں۔ انا تو نہ رہے۔ ما چیا نہ رو، من دزگوار روگی۔ تو نہ رہے، ترا کہ ما پیسے آنی نیم دیا۔ تو چھوڑ ہے۔ ما پیمی دے را گو بھی ما ما یعنی مات پتانی کرا بھی رواں۔ پیمی دا چلو ترا گنوک کتا۔ پیمی دا گوشے انا تی مرتے، تی مرتے۔ صبر کا، صبر کا، چو ما صبر بکنا۔ شی من دل ریش کتا۔ دل ریش ما ترا نہ کتا۔ ما چے دگہ بکنا، بگو لوگے ما رواں، ما رواں شپا نانی واسطہ۔ ما رواں نانی مات پتانی کرا۔ تی ہمیں ٹھیک ہے۔ ہر ٹیم تو پروگرام بلے نہ تو کاران، کارا لوگے نہ کنے۔ تو تے سنگت نہ بلے۔ سجے ہو تو۔ نندے، نندے کائے۔ تو سجے ہو تو بس کئی مولگا وارتا واز۔ تو نہ بلے۔ کبھی ما ادا رواں، ما اودا رواں، ما مردیاں، ما رواں۔ اے تو نہ بلے گو نارا پارکا نندے، نندے کائے چی؟ پارکا من نندانا۔ گوادرا ما رواں۔ ما ترا ہچ نہ گوشاں۔ ما او ڈنا رواں۔ سنگتی ساتھی۔ گڑا منی بھی دزگوارے، منی بھی دزگوارے، منی بھی دزگوارے، ما تو کئی دزگوارے لوگا روے، 5 منٹ کے بعد واپس بیا لوگا۔ ما چیا 5 منٹ، منی مرضی، ما 5 منٹ، ما 5 منٹ کے بعد تو زیادہ نہ بے اٹھا۔ سمجھتے نا؟ تو چو بھی دل ریش کتا، دل دادا، ما چے بکرا ما کوئی تو دل ریش نہ کتا۔ تو وت وترا انچو کتا۔ ما چے وترا انچو کتا؟ ما چے نمونہ بکنا وترا بو؟ انچو تو وترا نہ کتا۔ ترا چے طریقہ نہیں۔ یہ کوئی طریقہ نہیں۔ او چک سجا روچ گروگ ہے۔ ای نقص ہوتا ہوا۔ انہ تی چکانی ٹیکا دینا ما زرتا، تی چکانی ٹیکے ما ایک کوئی اس کے بھی زیرا۔ تو نزیرے دیگہ کئے زیری؟ تو پتے تو نزیرے۔ ترا سنبھالی ہے چک، مانا سنبھالی ہے۔ لوگا تو ہے مانا۔ پر انچے تو ترا زنڈ ابری کوتا۔ دماغا خراب کنگا ہے۔ برو من ننندا دا۔ مرواتی۔